Bonjour mes chers élèves de deuxième année AC. Aujourd'hui, je vais vous faire votre deuxième devoir du premier, bien sûr, premier semestre. Bien sûr, il sera sur les nombres rationnels et toutes les opérations, la division, la multiplication et bien sûr les additions et la différence. Et on va faire aussi les puissances, la première partie des puissances et l'exercice sur l'axe, la symétrie axiale. Donc notre premier exercice nous dit calculer et simplifier si possible. Bien sûr, la simplification, qu'est-ce qu'on la simplification. Donc on a 9 sur 5 divisé par 6 sur 10. Moins 1,6 divisé par 8 sur 5. Et bien sûr, moins 14 sur 9 divisé par moins 7. Donc 9 sur 5 divisé par 6 sur 10. Donc le premier fraction sera conservé. La division devient multiplication. Et bien sûr, la deuxième fraction, on fait son inverse. Donc, la division كتولي multiplication et bien sûr كنعملوا l'inverse de 6 sur 10 et devient 10 sur 6 égale 9 fois 10 numérateur fois numérateur sur le dénominateur fois le dénominateur. Donc كاين اللي كيخدمها يعني كيعمل 9 fois 10 c'est 90 5 fois 6 c'est 30 وعاد كيعمل يعني la simplification. Donc هنا 0 غتمشي مع 0 9 divisé par 3 غادي تعطيني 3. Donc هذه c'est une méthode. La méthode الاخرى هي اننا بحال اللي كنت كنقول لكم في لي فيديو السابقين ملي كنت كنعمل دي زيكزارسيس كنت كنقول سي ميو دو décomposer دوك لي نومبر. دونك هنايا 9 غادي نخليها je vais effacer هاد pardon je m'excuse. Donc 9 c'est 3 fois 3 10 c'est 5 fois 2. علاش انا فكرت في لا ديكومبوزيسيون لان 9 و 6 عندهم علاقه بيناتهم و 10 و 5 عندهم علاقه بيناتهم. Donc 5 et 6 c'est 3 fois 2. Donc had 3 je vais réduire par 3 par 5 et par 2. Donc numérateur عندي فيها 3 dénominateur عندي فيها 1. Donc 9 sur 5 divisé par 6 sur 10 égale à 3. Moins 1,6 divisé par 8 sur 5. Donc, on a la division ou bien quotient de deux nombres de signes différents. Donc, radicale évident, négatif. Et bien sûr, le premier, avec le nombre décimal, on obtient un nombre rationnel. Donc 1,6 c'est 16 sur 10. La division devient multiplication. Et bien sûr, deuxième nombre rationnel, l'inverse dialogue 5 sur 8. Très bien. Donc, moins عاوتاني هنا غادي نلقى بأن 16 عندها علاقة مع 8 و 10 عندها علاقة مع 5. 16 c'est 8 fois 2 fois 5. 10, c'est 5 fois 2 fois 8. Là, je vais simplifier 8 مع 8 و 2 مع 2 5 مع 5 غتعطيني 1 sur 1 هي 1. Bien sûr la méthode الأخرى كاين اللي كنعمل دائما دو ميثود لأن كاين اللي كيبغي غير يميتيبلي عاد من بعد يبان له واش il va simplifier ou non. Donc تيعمل 16 donc on va dire négatif qui est 16 fois 5 5 fois 6 c'est 30 5 fois 5 c'est 5 ou 3 c'est 80 ou 10 fois 8
c'est 80. Moins 80, c'est 80, égale à moins 1. D'accord? أنا نسيت هنايا moins 1, سمحوا لي. Donc, on a moins 1 sur 1, il y a moins 1. D'accord? Donc, c'est هذه méthode ملي خصنا ملي كيكون لو نومبر يعني واخا كبير كباين لينا. مي ملي كيكون كبير بزاف وكنوحلو أنا كنفضل أننا نعملو الديكومبوزيسيون ديال لي نومبر. D'accord? Bien, donc on passe maintenant l'autre exercice. Moi, alors, كل exercice, on va comme les deux méthodes. Donc, on a un quotient de deux nombres de même signe négatif divisé par un nombre négatif. Donc, on a un nombre positif, 14 sur 9. Ou عندي ديك 7 راهي 7 sur 1. Parce que je veux faire son inverse. Donc, l'inverse d'IALA, donc division entre la multiplication. Et bien sûr, 7, ça devient 1 sur 7. J'ai fait son inverse. Donc, la même chose, il y a 14 fois 1 ou 9 fois 7. 14 fois 1, c'est 14. Ou 7 fois 9, c'est 63. عادي يبان لكم بأن 14 و 63 il a dû comme diviseur commun 7 ou divisé par 7 parce que 14 c'est 7 fois 2 et bien sûr 63 c'est 9 fois 7. أنا la méthode ديالي bien sûr هي هاد 14 je décompose هاد 14 لأن عندها علاقة مع 7. 14 c'est 7 fois 2 fois 1 9 fois 7 وكنسامبليفي ب 7 كتعطيني 2 sur 9. دونك هادي لا ميثود ديال اللي كيبقى يملتيبلي عاد كيعمل لا ريدكسيون وهنا اللي كيديكومبوزي واللي كنفضل انا كنديكومبوزيو الاعداد الكبار وكنبقاو نسامبليفيو كتعطيني 2 sur 9. سي ميو. داكوغ. دونك l'exercice 1 premièrement في l'exercice 1 هنا كتسالي on passe deuxièmement. Moins 63 sur 56 et moins 8 sur 9 sont-ils inverses justifiés? Donc, on va justifier ces deux nombres sont inverses. Donc, on dit inverse, par exemple, A, son inverse, c'est 1 sur A. Ou lequel on dit un nombre rationnel P sur Q, son inverse, c'est 1 sur P sur Q, c'est-à-dire Q sur P. هذا هو الانفيرس هو ندير 1 sur داك لو نومبر. الوغ حنايا عندنا بيان سور واش موان 63 sur 56 et l'inverse de moins 8 sur 9. Donc moins 63 sur 56 son inverse est moins 56 sur 63. Bien sûr هذا دابا هو الانفيرس ديال هذا خاصنا نسامبليفي وخصني نلقاه نشوفوا واش également 8 sur 9 ولا لا. Donc on a moins 56 sur 63 égale je vais le réduire هذا le nombre غادي هنايا غادي نعمل décomposition. Donc 56 هي 8 fois 7 63 هي 9 fois 7. Donc ها هو دابا je vais simplifier par 7 وغتعطيني moins 8 sur 9. Donc l'inverse de moins 63 sur 56 égale moins 8 sur 9. C'est juste. Tout simplement. Donc calculer et simplifier, c'est possible. 1 sur 12 plus moins 27 sur moins 6 plus 4 sur moins 12 moins 3 sur 6 moins 10 sur 12. أولا مني تكون عندنا le signe في الدينوميناتور il faut le mettre في le numérateur ياك. مني تيكون عندي la différence entre deux nombres rationnels هاد différence كنردو addition وهاد هذا كيولي signe في النيميراتور في النيميراتور ديال le deuxième le nombre le deuxième nombre rationnel.
دونك هنايا هادشي اللي غنعملو دابا. دونك هنايا حنا العدد كنكتبو او ميم طون كنشوفو على لي سين. دونك جو دوا ميتر لي سين ا لور بلاص في النيميراتور. دونك هنا 1 sur 12 plus, donc on a le quotient de deux nombres de même signe est positif, 27 sur 6 plus هاد الموان كاين هنا ما كاينش عندي quotient de nombre de signes différents غادي يخرج négatif, moins 4 sur 12. هنا ديك القضيه ديال a moins b نرضى a plus moins b, c'est-à-dire هنا غادي نعمل داك الموان نردو اديسيون نردو الصوم وداك الموان نرجعو ل 3 في النيميراتور. La même chose ici, plus moins 10 sur 12. ممكن اللي غيقول لي نسامبليفي هنا باغ 2 تعطيني 5 sur 6 هنا نسامبليفي باغ 2 تعطيني 2 sur 6 ولكن هذا ما غاديش يتسامبليفا يعني غيخليني نعمل داك سميتو النيميراتور ديالي 12. لهذا جو في rassembler هذوك لي نومبر راسيونيل لي دينوميناتور ديالهم 12 et ceux qui ont le dénominateur ديالهم 6 attendez je vais les rassembler بوحديتهم. Donc on va faire 1 sur 12 plus moins 4 sur 12 plus moins 10 sur 12 plus 27 sur 6 plus moins 3 sur 6 égale هنا غتعطيني 12 كاملين و je vais faire leur somme 1 plus moins 4 plus moins 10 plus هنا عاوتاني غتعطيني 6 27 moins 3. Donc A égale 1 moins 4 1 moins 4 c'est moins 3 moins 3 moins 10 c'est moins 13 moins 13 sur 12 plus 27 moins 3 c'est 24 sur 6 égale donc d'abord غادي نعمل le même dénominateur هو 12 je vais multiplier ici par 2 donc moins 13 plus 48 sur 12 on a le somme ديال deux nombres différents signes. Donc le signe le plus distant de 0 c'est 48 donc c'est positif et 48 moins 13 8 moins 3 5 4 moins 1 c'est 2 donc c'est 25 sur 12. Bien. B هنا عندنا le choix هنا عندنا dans une suite d'opérations avec les parenthèses. Je commence d'abord par ce qui est entre parenthèses. اما هنا ملي كندخل كنشوف بان عندي غير لي زاديسيون عندي لا ديفيرونس عندي ديفيرونس entre هذوك لي parenthèses دونك عندي لو شوا يعني عندي دو ميثود يا اما حتى نخدم بين قوسين الاولى وبين قوسين الثانيه وندير الناقص يا اما نحيد الاقواس وعاد نخدم يعني غتكون نفس لا ميثود وانا غنخدمهم بلي دو ميثود. دونك بروميير ميثود هي انني نخلي الاقواس اي جو في داك لا سوم ديك لا ديفيرونس لي اونتر بارونتيز. دونك هنايا le même dénominateur c'est 21 1 fois 7 c'est 7 plus 2 fois 3 c'est 6. La même chose ici c'est 21 le même dénominateur 2 fois 3 c'est 6 2 fois 7 c'est 14. Donc B égale sur 21 7 plus 6 c'est 13 moins 4 moins 14 donc on dit il y a normalement 6 moins 14 et il y a 6 plus moins 14 donc le signe de 14 le plus distant de 0 et 14 moins 6 c'est 14 moins 6 c'est 8.
moins 8 بطبيعة الحال أنا le signe de 14. Alors B égale 13 sur 21. أنا غتلقى ليا هاد لو موان مع هاد لو موان غتولي بلوس، أولا كنقولو بيسكو عندي موان قبل القوس ألوغ ملي غنجي نكتب العدد اللي لداخل ديال القوس كندير لوبوزي ديالو. Son opposé c'est plus 8 sur 21. Donc B égale 21 sur 21 égale à 1. Donc B égale à 1. D'accord? La deuxième méthode هي غادي تخرج لنا غير في السطر. هنايا لا دوزيام ميثود هي نحيد دوك الأقواس يعني لي بارونتيز. دونك غندير 1 sur 3 plus 2 sur 7 حيت هاد البارونتيز هذا قدامه زائد، مي هاد البارونتيز هذا قدامه ناقص، يعني غندخل لداخل وغادي نعمل لي زوبوزي ديالهم. 2 sur 7 son opposé c'est moins 2 sur 7. Moins 2 sur 3 son opposé c'est plus 2 sur 3. وهنا إلا لاحظتوا غيمشي لك هذا مع هذا باسكو سون opposé plus 2 sur 7 moins 2 sur 7 وغتبقى ليا 1 sur 3 plus 2 sur 3. عندي le même dénominateur et 1 plus 2 égale à 3 ou 3 sur 3 égale à 1. دونك كاينه هاد لا ميثود هادي وكاينه لا ميثود ديال انني نخدم بين قوسين ونحل المقامات. دونك vous avez le choix. Donc C égale moins 6 sur 4 moins 6 sur 4 multiplié par 5 sur 3 plus 18 sur 16 divisé par 3 sur 4. Donc dans une suite d'opérations sans parenthèse, on commence d'abord par les multiplications et les, par les multiplications et les divisions. Je termine par les additions et les soustractions, bien sûr, les différences. Donc هنايا عندي واحد لا multiplication هنايا واحد لا division هنايا. donc je dois commencer par les multiplications et les divisions. هذيك لا différence وهذاك لا somme ما غاديش يتخدم دابا. donc غادي نعملو C égale moins 6 sur 4 moins non moins 6 fois 5 sur 4 fois 3 plus 18 sur 16 la division كتولي multiplication ou 3 sur 4 كنعملو l'inverse ديالها 4 sur 3. donc c'est égal moins 6 sur 4 moins هنا bien sûr هاد 6 عندي علاقة مع 3 غادي نسامبليفيه. 6 هي 3 fois 2 fois 5 au 4 هي 2 fois 2 fois 3 plus je vais عاوتاني multiplier النيميراتور في النيميراتور الدينوميناتور في الدينوميناتور. انا 18 عندي علاقة معها مع 3 ما غاديش ندير 9 fois 2 مي غادي ندير 6 fois 3 fois 4 و 16 عاوتاني عندي علاقة معها مع 4 ما غنديرش 8 fois 2 غندير 4 fois 4 وغتعطيني C égale moins 6 sur 4 moins هنا غتمشي لي 3 مع 3 غتمشي لي 2 مع 2 تبقى لي moins 5 sur 2 هنا غتمشي لي 3 مع 3 4 مع 4 وغتبقى لي 6 sur 4 ونخليها ماشي مشكل نخلي 6 sur 4 بلا ما نسامبليفيها. انا غنجي هنايا وغادي نقول لكم عاوتاني كاين اللي ما تيخدمش هاد الطريقه هادي كاين اللي كيدير سي ايغال نخليوه حتى للتالي حتى نخدم انايا. دابا انا لقيت النتيجه راه عندي دابا ملقيه لان moins 6 sur 4 ou plus 6 sur 4 ce sont deux nombres opposés la somme ديالهم égale à 0. donc هنا عندي moins 5 sur 2 moins ملي كتلاقى مع موان كتعطيني بلس 5 sur 2 donc c'est égal 5 sur 2. هنا الا جينا غنديرو سي ايغال بديك لا ميثود اللي كديرو كاين اللي كيتبعها يعني ما كيبغيش يدير ديك سامبليفيكاسيون هنايا. دونك كيدير موان كيدير 6 fois 5 c'est 30
4 fois 3 c'est 12. وهنا غيعمل بلوس 18 fois 4 عندنا 4 fois 8 c'est 32. و 4 fois 1 c'est 4 و 3 c'est 72 sur 3 fois 6 c'est 18, 3 fois 1 c'est 3 و 1 c'est 4 donc 48 72. وهنا غادي خصو يوحد المقامات والمقام واحد هنا إلا ما بانلوش أنه خصو يسامبليفي هادي وخصو يسامبليفي هادي جو سي با أنا هو ما بانلوش دونك غادي نديرو سور 48 أو هو هكا تيخدم تيميلتيبلي واحد المقامات عمليات لا إلى غير ذلك دونك وتيمشي دونك 12 fois 4 c'est 48 4 fois 12 c'est 48 ما تنساوش إلا كنتو كتوحدوا المقامات فاش ما كتضربوا البسط كتضربوا المقام كتضربوا البسط دينوميناتور كتضربوا في 4 خصها النيميراتور لأن حنا نهار اللي قلنا a plus b égale a fois k sur b fois k ملي كنضرب في نفس العدد خصني باش تبقى عندي ليغاليتي كنضربهم بزوج النيميراتور و الدينوميناتور دونك هنا moins 6 fois 12 c'est moins 72 moins 30 fois 4 c'est moins 120 plus 72 هنا هما كيبانوا لنا داك لو نومبر اللي انا بانوا ليا 100 opposé moins 6 sur 4 plus 6 sur 4 هنا بات ليا moins 70 plus 70 plus 72 دونك غتبقى ليا moins 120 sur سمحوا لي بلاتي لان هنايا عندي موان وعاد موان دونك هنا عندي موان مع موان ملي غيتلاقاو يعطيني بلوس ها هما هادو راه هنا عندي موان مع موان ملي غادي يتلاقاو يعطيني بلوس ماشي بحال قبل انا خليتهم حتى الاخر عاد قديتهم هنا موان مع موان عطاتني بلوس هنا خصني دابا ملي انا كنجمع غندير موان مع موان 120 وغتعطيني بلوس 120 دونك 120 sur 48 وغادي نختزل دابا 120 على 48 هما الأعداد اللي غتقبل القسمة على 12 إلا قسمت هادي على 12 غتعطيني هنا 10 وإلا قسمت هادي على 12 غتعطيني هنايا 4 و بيان سور 10 و 4 admis comme diviseur commun 2 10 divisé par 2 c'est 5 4 divisé par 2 c'est bon supprimer le crochet et les parenthèses puis démontrer que C égale هادشي كاملة كتساوي تأكدوا من أنكم كتكتبوها صحيحة كاملة سينو راه غادي تخلق لكم مشكلة إلا غلطتوا في العدد ولا غلطتوا في الناقص وخصها تخرج لكم 1 sur 7 وما تخرج لكمش 1 sur 7 إلا نسيتو غير شي إشارة ولا شي عدد كتبتوه يعني مخالف لي دوني اللي تعطى لكم الوغ هنا بيان سور خاطي يقولوا لنا لي كروشي ولكن غنسوبريميو لي بارونتيز هما الاولين من بعد عاد لي كروشي ملي تيكون عندك بارونتيز قبل منه ناقص ولا الكروشي قبل منه ناقص راه كنديروا لي زوبوزي ديال هادو كاملين اللي لداخل شنو عمليت لي زوبوزي فيما لقيت زائد يولي ناقص فيما لقيت ناقص يولي زائد تو سامبلومون داكوغ دونك حنا هنايا غادي نبداو بلي كروشي بلي بارونتيز بلوتو moins 1 sur 3 يعني هاد الكروشي غادي يبقى من هنا حتى لهنا ملي غادي ندخل لداخل غادي نحيد هاد لي بارونتيز هادو هما بجوج هذا وهذا ولكن ما بين الكروشي والبارونتيز ما كاينش ناقص كاين زائد يعني هاد العدد غيبقى كما هو حنا عندنا واحد الكوسيون هنايا دو سين ديفيرون غادي يخرج نيجاتيف سي ميو الناقص نردوها للنيميراتور دائما في لي نومبر راسيونيل وهنايا غتبقى موان 4 sur 5 مني غنجيو هنا ما بين هاد البارونتيز هذا كيبدا هنا وكيسالي هنا قبل منه كاين ناقص دونك هذاك الناقص ما نكتبوش غندخل 1 sur 3 1 sur 3 بوزيتيف غادي يولي نيجاتيف بلس غتولي موان صافي تو سامبلومون نرد بالي غير بان كاين ناقص هذاك الناقص اللي كيكون قبل القوس ما نكتبوش تندخل لداخل ونشوف شنو اول عدد كي داير الا كان بوزيتيف غادي يولي نيجاتيف الا كان نيجاتيف غيولي بوزيتيف لا ميم شوز هنا هاد الناقص دابا ما نكتبهاش علاش قبل القوس انا غادي نحيد القوس دونك ندخل 4 sur 5 بوزيتيف غادي يولي نيجاتيف موان 4 تير غتولي بلس 4 تير لان هذاك الناقص كيخدم على جميع الاعداد اللي بين قوسين هاد الناقص هذا غيخدم على هادشي كامل اللي هنايا غادي يبقى يعمل لي زوبوزي ديالهم حتى نسالي ماشي غيعمل على لي بوزي غير على لو بروميير نومبر شحال ما كان تما من واحد كله غادي نعمل له لوبوزي ديالو دونك سي ايغال ما غنحسب دابا ما غندير حتى حاجه موان sur 3 دابا المعقوفه باديه هنا ومساليه هنا هاي
بادية من هاد البلاصة ومسالية هنا. دونك هادشي كامل إلا كان ناقص قبل المعقوفة كلشي غيتغير، وفعلا كاين ناقص قبل المعقوف، ما قبل المعقوفة يعني قبل لي كروشي، ما غنديرش ناقص هنا تندخل لداخل. إلا درت ناقص هنا غنجي هنا غنلقى ناقص موان 5 سور 3 ونردها زائد ويبقى عاوتاني ناقص على زائد، ونقول انا الناقص هو اللي كيغلب، ما نكتبش الناقص اللي قبل المعقوفة نهائيا. ندخل لداخل ونشوف العدد، عندي موان 5 سور 3 غتولي بلس 5 سور 3، moins 4 sur 5 غتولي plus 4 sur 5, moins 1 tiers غتولي plus 1 tiers, moins 1 sur 7 غتولي plus 1 sur 7, moins 4 sur 5 plus 4 sur 3. صافي. دونك هنايا غادي نشوف دابا حيت لي كروشي لي بارونتيز في السطر الثاني، حيت لي كروشي في السطر الثالث. دابا اللي عليا هنا نشوف واش كاين دي نومبر اوبوزي. بحال دابا هنايا عندي 4 sur 5 moins 4 sur 5 sont deux nombres opposés. باردون ماشي هاد 4 sur 5. صافي يمكن هادشي اللي عندي دابا. دونك سي ايغال هو عندي موان 1 تيغ هنايا او بلس 1 تيغ هنا. غادي نمشيو صافي مزيان. دونك شنو بقى ليا؟ بقات ليا موان 3 بلس 1 sur 7 بلس 4 تيغ، موان 3 بلس 1 sur 7 بلس 4 تيغ. دونك 21 بلس 5 sur 3 نسيتها، هاي حيت هما اللي مشاو. مشات ليا 4 sur moins 4 sur 5 plus 4 sur 5 ومشات ليا 1 tiers moins 1 tiers plus 1 tiers وبقات ليا moins 3 plus 1 sur 7 نقصتها plus 5 sur 3 هي صافي. دونك ممكن ندير سي ايغال نكملها هنايا moins 3 plus 1 sur 7 وهادو حيت عندهم الميم دينوميناتور نجمعهم 4 plus 5 سي 9. ودابا عاد نوحد المقامات. المقام واحد عندي هنايا هو 21 دونك موان 3 فوا 21 سي موان 3 حيت هنا عندي 1 دونك غادي نضربها في 21 جو في ملتيبليي باغ 21 حتى هنا غادي نضرب في 21 7 جو في لو ملتيبليي باغ 3 حتى 1 غتضرب في 23 3 جو في لو ملتيبليي باغ 7 حتى 9 غادي تضرب في 7 دونك موان 63 plus 3 plus 63. Donc c'est égal. لاحظوا أن هاد moins 63 au plus 63 dans nombre opposé. عندي moins 63 غتمشي مع 63 غتبقى 3 sur 21 égale 1 sur 7. Je vais diviser par 3. مزيان. d'accord. خدمت لكم هنا باش نعطيكم عاوتاني واحد لا ميثود وحده اخرى هنايا. ومنين وصلت هنايا ولقيت بان سي ايغال موان 3 بلس 1 سور 7 وهنا منين جمعت هاد 4 سور 3 بلس 5 سور 3 عطاتني 9 سور 3. شنو هي 9 سور 3؟ الا قسمت 9 على 3 غتعطيني 3. دونك هاد موان 3 مع هادي راه كتساوي بلس 3. دونك موان 3 مع بلس 3 غادي نسامبليفيها، غادي نحيدها لان الصوم ديالهم غيساوي 0 وغتبقى ليا 1 سور 7. انا تبعت معكم لا ميثود اللي كتخدموا نتوما. التلاميذ اغلبيه تيفكر بانه يوحد المقامات، وكاينه هاد لا ميثود انني منين جمعت 4 بلس 5 عطاتني 9 سور 3. 9 سور 3 راه هي 3 غتمشي مع هاد موان 3 غتبقى ليا 1 سور 7. داكوغ. حتى هادي طريقه بغيتي نخدمها لكم هنا. دونك كتبقى 3 sur 21 وتنقسم على 3 égal 1 sur 7. صافي. هادي عاوتاني حتى هي الطريقه اللي بغا يديرها، يعني في بعض ما يوحد المقامات. هذيك 9 sur 3 يردها 3 تبقى له 1 sur 7. d'accord. On passe maintenant à l'exercice 1 celle-là. On va passer à l'exercice 2. Puissance suivante. Donc بالنسبة للبويسانس
هنا عندنا غير ديك البداية الأولى، دونك فيها أ على بيسونس، نعملها لكم بالأسود، عندنا أ على بيسونس زيرو افيك أ تكون ديفيرون زيرو إيكال أ، زيرو على بيسونس ان إيكال زيرو. إلا عطيتكم مثلا بي سور كي واحد نومبر راسيونيل على بيسونس موان ان وقلت لك كالكولي، ما يمكنلكش تكالكولي الا ما رديتيش هاد ان بوزيتيف، وباش ترد هاد ان بوزيتيف هاد ليكسبوزون تردو بوزيتيف خاصك هاد لا باز تردها تعمل لانفيرس ديالها عاد تردها بوزيتيف. و بيان سور لا باز ملي كنقولو ا على بيسونس ان هادي كتسمى بيسونس، هاد ا كيتسمى باز، وهاد ان كيتسمى اكسبوزون. دونك باش نسمعو كلمة اكسبوزون سيتادير راها لا بيسونس ديال ديك لا باز. دونك هنايا عندي 1 على بيسونس 2020، ردوا بالكم راه ما كنديروش ا على بيسونس ان، راه ا على بيسونس ان راه ما كتساويش ا فوا ان، راه ا على بيسونس ان كتساوي ا فوا ا فوا ا ان فوا. يعني ملي غنقول لك انايا 1 على بيسونس 2020 راه ماشي هي 1 فوا 2020، راه ماشي 1 فوا 2020. اتونسيون اتونسيون اتونسيون، راه 1 à la puissance 2020 هي 1 fois 1 fois 1 fois 1 fois 1 fois 1 2020 fois. بحال ملي كنضربو واحد بواحد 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 كتساوي واحد. علاش ما لاقصش هنا الاشاره واش تخرج بلس 1 ولا موان 1؟ لان لا باز عندي بوزيتيف ما عنديش مشكل، صافي هنا غتخرج ولو كانت عندي ناقص هنايا راه غتخرج موان 1، ولكن لو كانت عندي موان 1 حنا غادي نشوفوها هنا موان 1 اكسبوزون 2021. هنا دابا مني كتكون لا باز نيجاتيف نرد بالي، مني كتكون عندي لا باز نيجاتيف هي فين كنناقش الاشاره واش هذاك لا بيسونس غتخرج لي بوزيتيف ولا نيجاتيف. مني ما تيكونش لا باز مني لا باز ما كتكونش فيه الاشاره ناقص راه ما نردش بالي واش راه هو غادي يخرج بوزيتيف اوتوماتيكمون. ولكن مني كتكون لا باز نيجاتيف كيخصني ندرس الاشاره ديال ديك ليكسبوزون واش امبير ولا بير. بحال دابا هنا 2021 ما كيهمنيش في داك العدد كله، كيهمني في لونيتي. هنا لونيتي واحد سي ان نومبر امبير. نومبر امبير هي عدد فردي، امبير هي عدد فردي، والاعداد الفرديه هي 1 3 7 9 11 13 17 الاعداد اللي ما كتقبلش قسمه على جوج. و بير هي الاعداد الزوجيه، والاعداد الزوجيه هي 2 من 0 حتى هي 2 4 اللي كتكون ملتيبلي بار 2 4 6 8 اللي كيكونوا ديفيزيبل بار 2. دونك هنا عندي 1 سي ان نومبر امبير دونك غتخرج ليا موان 1. مزيان. هنا عندي 25 اكسبوزون 0 سيغ 13، هاديك سيغ 13 غادي نكتبها لان ما فيها لا اكسبوزون لا والو. اكسبوزون 1 تما عندنا ملي كنلقاو بحال هكا بوحده معنيتها راه اكسبوزون 1. و 25 اكسبوزون 0 سي 1، اي عدد اكسبوزون 0 ايكال 1. هنا دابا عندي 15 sur 3 كلها لا باز كلها هي 15 sur 3 اكسبوزون 0 ايكال كلها كتساوي 1، صافي كتبقاش ديك 15 sur 3. هنا 0 قلنا 0 على بيسونس نابورت كيل بيسونس n'importe quel exposant égal à 0. هنا عندنا moins 3 sur 2 exposant 3. لاحظوا دابا هنايا لا باز نيجاتيف دونك جو دوا هنا غادي خصني نديسكوتي لو سين ديال هاد لا بيسونس. باش نديسكوتيها خصني ندوز ليكسبوزون ديالها. دونك ليكسبوزون ديالها امبير 3 سي ان نومبر امبير. دونك هاد لا بيسونس غادي تخرج نيجاتيف وغنديرو 3 sur 2 fois 3 sur 2 fois 3 sur 2 ماشي 3 sur 2 fois 3. راه ديك 3 sur 2 غتعاود 3 د المرات 3 fois 3 sur 2 fois 3 sur 2 fois 3 sur 2 égale moins 3 fois 3 c'est 9 9 fois 3 c'est 27 donc باش تبان ليكم égale moins
27 sur 2 fois 2 c'est 4 fois 2 c'est 8. مزيان. نجيو لو troisième ligne دابا. عاوتاني هنا عندي 3 sur 5 exposant moins 2. ما يمكنش ليا نخرج شي بويسونس اللي عندها ليكسبوزون ديالها نيجاتيف، خاصو يرجع بوزيتيف. يعني من موان 2 خصني نرجعو بلس 2، من موان 2 خصني نرجعو بلس 2. وعندكم تقولوا لي ايوا هاد الناقص غنرجعها لاباز. نو، هاد لاباز غادي نعمل ليها لانفيرس ديالها. لاباز هنا هي 3 sur 5، غنعمل لانفيرس ديالها. دينوميناتور يولي في النيميراتور والنيميراتور يولي في الدينوميناتور والاكسبوزون اوتوماتيكمون نردو بوزيتيف. داكوغ. دونك غتعطيني 5 sur 3 exposant 2 وغتعطيني 5 sur 3 fois 5 sur 3 وغتعطيني 25 sur 9. Très bien. La même chose ici. انا ما غاديش نناقش بعدا دابا هذيك الاشاره حتى نرد ليكسبوزون ديالي اكسبوزون 2 بوزيتيف. دونك هذا جو في لانفيرسي تولي 2 sur moins 1. دابا حيت انا عندي ليكسبوزون ديالي بير، هاد لا بويسونس غادي تخرج بوزيتيف. و 2 اكسبوزون 2 هي 2 فوا 2، يعني غتخرج ليا 4. Très bien. هنا عندي لو كا ديال ا واحد لا باز عندها ليكسبوزون لداخل وعندها ليكسبوزون لبرا. اذا هذه كنحتفظوا اون كونسيرف لا باز وكنديروا لا ملتيبليكاسيون دي زيكسبوزون ان فوا ان. دونك هنا جو في فيغ لا ميم شوز. هنا غادي نحتفظ بلا باز اللي هي 2 sur 3 et je vais multiplier l'exposant moins 1 اللي كاين لداخل fois l'exposant 3 اللي كاين على برا. Très bien. Donc غادي تخرج ليا 2 tiers moins 1 fois 3 c'est moins 3. Donc maintenant je peux pas faire le calcul وانا عندي l'exposant négatif. Donc شنو غادي ندير؟ خصني نردو بوزيتيف، ومنين غنردو بوزيتيف je dois inverser la base 3 sur 2. Donc 3 sur 2 exposant 3 c'est déjà حنايا خدمناها. ها هي غير هنا كانت لا باز نيجاتيف خرجت لنا نيجاتيف لان ليكسبوزون امبير. هنا لا باز بوزيتيف يعني ما غنناقش الاشاره. دونك 3 فوا 3 فوا 3 هي 27، 2 فوا 2 فوا 2 هي 8. دونك 27 sur 8. ايوا نتمنى انكم تكونوا خديتوا شويه في هاد لي بويسونس، لان كاين شي وحدين داروهم وغيديروا لهم في الامتحان الثاني، وكاين شي وحدين اللي مازال ما داروهمش، ولكن حتى هادو دابا راه يلاه داروا هادو اللي غيديروا هاد الامتحان يلاه داروا البارتي الاولى، مازال ما داروش البارتي الثانيه لي زوطخ. دابا غادي نمشيو نناقشوا الدوزيام اكزرسيس في ليكزرسيس 2. Donc deuxièmement في l'exercice 2 donnez le signe des puissances suivantes en justifiant votre réponse. يعني غتقولوا علاش. Donc عندنا moins 2 sur 7 21 على exposant 21. Bien sûr انا ما غنكالكولي ما والو، غنقول غير لي سين واش بوزيتيف ولا نيجاتيف. حنا قلنا ملي كيكون هاد لا باز نيجاتيف، هنا فين كان ملي كتكون لا باز نيجاتيف، ملي كتكون لا باز نيجاتيف هنا فين كان نعملوا لا ديسكوسيون دو سين ديال بويسونس، واش غادي يخرج بوزيتيف ولا غادي يخرج نيجاتيف. دونك بالنسبه لنا هنايا وقتاش تكون عندي هنايا ان بيان سور، وقتاش يكون عندي لا باز نيجاتيف وتخرج ليا بوزيتيف. كتخرج ليا بوزيتيف الا كان هاد ان بير زوجي، وكتخرج ليا نيجاتيف الا كان هاد ان امبير. دونك هنا غنقولوا موان 2 sur 7 هي لا باز نيجاتيف. مزيان غادي نناقش الاشاره. هنا عندي اكسبوزون 21. دونك 21 سي ان نومبر بوزيتيف ولا نيجاتيف؟ عندي واحد في l'unité ديالها، دونك سي ان نومبر امبير نون ديفيزيبل بار 2. alors هاد moins 2 sur 7 exposant 21 هاد la puissance le signe ديالها est négatif. Pourquoi? Parce que 21 l'exposant est impair. L'exposant
21 et impair. Moins 3 sur 5 exposant 8. Et d'abord 8, c'est un nombre pair. Donc, غادي تخرج ليا positif. L'exposant 8 et pair. وردوا بالكم راه ما كنناقشوا هذا الشيء هذا حتى كيكون عندنا لا باز كتكون نيجاتيف. راه الا ما كانتش لا باز نيجاتيف راه ما كنناقش كاع الاشاره صافي كنبدا نخرجها. ملي كتكون لا باز نيجاتيف جو دوا يعني ديسكوتي هذاك لو سين. الا كان ليكسبوزون امبير كتخرج نيجاتيف والا كان l'exposant pair كتخرج positif. Maintenant, on va passer à l'exercice 3. Au l'exercice 3, la symétrie axiale. 3 دائما انا كنقول لكم كنعملوا واحد البتي كروكي قبل ما نرسمو. Donc soit L une droite, A et B deux points tels que A n'appartient pas à L ما كتنسميش L. بغيتي ديرها من هنا ديرها, بغيتي ديرها من ليه ديرها. B deux points. On a la droite L, une droite. A et B deux points tels que قلنا لأن A ne appartient pas à L. AB égale 3 cm. 3 cm. Voilà. On a l'intersection. On va obtenir le point B. 3 cm. AB égale 3 cm. Alors, tracer A' le symétrique de A par rapport à la droite L. Donc, on a le demi-cercle. اللي غادي تعمل لي l'intersection مع la droite L. وغنديرو le symétrique de voilà. A'. A'B et justifier la réponse. La justification est par la symétrie. Donc on a A', le symétrique de A par rapport à L. Et bien sûr, A et B sont symétriques par rapport à L et lui-même. Pourquoi il lui-même? Parce que pardon. Elle-même parce que B appartient à L. Alors, A'B est le symétrique, le segment A'B est le symétrique de AB par rapport à L. Par rapport, نكتبوها c'est mieux, par rapport à L. Donc A'B égale AB égale 3 cm. Pourquoi? Pour نديرو بين قوسين la symétrie. ضروري نقولوا axiale لأن كاينة la symétrie centrale. La symétrie axiale conserve la longueur de la distance
كتحافظ على المسافة ولا لا. tout simplement يعني ساهل ماشي صعيب في لا ديمونستراسيون ديالو. في l'exercice 2 كيقولوا لنا quelle est la nature des triangles A prime B. Donc bien sûr la nature ديالو كنرسموها فوالا هو التريانجل A prime A B. Donc on a A prime B égale à B درنا في البروميير كيسيون لا بروميير كيسيون درنا لقينا بان A prime B égale à B لأن la symétrie axiale conserve la longueur égale à 3 cm. Donc A prime B est un triangle isocèle en B. Très bien. Est un triangle isocèle en B. La troisième question. Tracer un point C appartient à la droite AB et C' sont symétriques par rapport à la droite L. Un C qui appartient à la droite AB et C' sont symétriques. Donc la droite AB هي هذه. من الأحسن نحيدها كاع أنا من السيغمون نجيبها هنا سي وممكن تجيبوها هنايا وممكن تكون هنا فيما عملتيوها ممكن تعملوها حتى هنا غير هي إلا عملتيوها هنا سون سيميتريك غيجي من هنا وأنا حيت عملتها هنا السيميتريك ديالها غيجي لتحت دونك خصني نخدم السيميتريك ديالها Voilà, sans symétrique, c'est pris. لأن مازال غنرسم بزاف هادشي علاش كنمسحو حنا هادشي كامل باش ما كيبقاش لينا. دونك فوالا سي بخي. دونك تيقولوا لنا que peut-on dire des points A', B et C'. دونك نرسمو بعدا هاد النقط هادو A', B, voilà. Donc A', هنا هنايا تيقول لنا A', que peut-on dire des points A', B et C'. Ce sont des points qui sont alignés puisque la symétrie conserve l'alignement. A', B et C'. Donc on a C' et le symétrique de C par rapport à L. Et bien sûr A', le symétrique de A, ça y est par rapport à L, et B' sont symétriques et lui-même par rapport à L. Alors, et on a A, B et C sont des points alignés. نقاط مستقيمية. Alors, دي النتيجة A', B et C' sont des points alignés. Et bien sûr, pourquoi? Parce que la symétrie
نكتبها بلو نوار. هاد لو روج مكيبانش مزيان. La symétrie axiale conserve l'alignement des points. La symétrie axiale conserve l'alignement des points. انطلقنا من نقاط مستقيمية غادي نلقاو حتى لي سيميتريك ديالهم نقاط مستقيمية. Exercice 5 ندوزو للرسم باش نكملو الرسم ديالنا. Dès le point d'intersection de A prime avec L. Donc غادي نديرو le point A prime, la droite A prime, l'intersection ديالو مع L c'est le point D. Donc هنا عندي le point D. Maintenant déterminer le symétrique de l'angle ABD. ABD يعني هادي هي ABD هادي. Et l'angle احنا نقلبوا على la symétrie ديالو par rapport à L. Déterminer la symétrique ديال ABD par rapport à L. Avec L, donc on a D et le point d'intersection de A' et L. Alors, D appartient à L sans symétrique et lui-même. أنا بلا ما نعاودو بأن السيمتريك ديالها A بريم B السيمتريك ديالها هي لوي حيت اللي زايد عندي هنايا باغابور لي زيكزارسيس القبال ديال قبيلات 1 و 2 هو البوان دي. أنا بينتها لأن الانترسيكسيون ما بين A بريم و L هي النقطة ديال التقاطع ديالهم كتوجد على L. بالتالي راه ديك النقطة كتنتمي ل L وبالتالي راه السيمتريك ديالها سي لوي ميم. Donc le symétrique de A BD par rapport à L est A prime B D. نكتبها لكم بكولور واحد اخر باش يبان لكم. A prime B دي. دونك اللي غيتغير تما هو هو A بريم مي بي حيت كتنتمي للمستقيم ال و دي ابارتيان اوسي لا دغوات ال دونك لوغ سيميتريك الى لوي ميم ولا دي ولا بي. Choisissez le cercle de centre A et de rayon AB égale à 3 cm. Donc on doit dessiner ce cercle. Voilà le cercle C. C de centre A et de rayon AB égale 3 cm. Qu'il est, si C' est le symétrique de C, quel est son centre et quel est son rayon. Déterminer le centre et le rayon de C', le symétrique de C par rapport à L. Donc on a C, cercle C اللي رسمنا le centre ديالها A و le rayon ديالها AB كتساوي 3 cm. حنا كنعرفوا bien sûr la symétrie axiale conserve la longueur يعني هاد AB la symétrie ديالها par rapport à L هو نفس le rayon ديال C' و A' هو le centre ديال C'. donc كتبقى لنا A' B هو الغيون ديال السيركل ديالنا C'. donc on a A' sont symétriques هادي الشيء كنعرفوه دابا sont symétriques par rapport à L هو A'
On a A', on a A sans symétrique par rapport à L, A', B sans symétrique par rapport à L, c'est lui-même. Et AB égale A'B égale 3 cm. Donc, C', le symétrique de C par rapport à L, son centre est A' et son rayon A'B égale 3 cm. Son centre هو A, son rayon هو A'B. يعني غنديرو C A', A'B égale 3 cm. هنا غنديروها هي هادي غتكون C'، السونتر ديالها هو A'، وبلا ما نكتبوها هنا لأن حنا حتى ديمونطرينا عاد كتبناها. نكتبوها هنايا centre A' ou A'B égale 3 cm. دونك كانت هذه هي لا ديغنيغ كيستيون. كان يعني تمرين واضح وباين وكنخدموا فيه غير لي بروبريتي ديالنا لي سيميتريك، لي بوين اللي كينسميو لاكس ديال لا سيميتري اكسيال. لاكس ديالنا كيكونوا لور سيميتري البوين كتكون لا سيميتري لو سيميتريك ديالها هي لو ميم. لا سيميتري اكسيال كونسيرف la longueur, conserve le longueur ديال الغايون كيبقى 3 سنتيمتر. داكشي باش ان سي مماثله ديالها هي سي بريم، السونتر ديالها غنشوفوا السونتر ديال سي هو ا، غنشوفوا سيميتريك ديالو هو ا بريم، الغايون ديالو هو ا بي، سيميتريك ديال ا بي بارابور سميتو هو ا بريم بي. دونك اما لا longueur سي 3 سنتيمتر reste 3 سنتيمتر. On a conservation de la longueur. Donc je vous remercie et bon courage et à la prochaine vidéo, Inch'Allah.